فرض کنگ چہ نفلءَ ثواب تریں و علی کجام انت؟ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان اللہ تعالی قال۔ واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشیت، دریں رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، اللہ پاک گوشیت، من عادى لی ولیا فقد آذنته بالحرب۔ ہر کسا منی دوست بزاں مؤمنا گوں دژمنی کت، من آئیا حال دیاں کہ اے کار گوں منا جنگے۔ وما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضت علیہ۔ منی نزیکی اگہ منی بندہ لوٹیت، گڑا منا فرض سجینا چہ گیشتر دوستاں۔ وما یزال عبدی یتقرب الی بالنوافل حتی احبہ۔ و منی بندہ مدام نپل بوانیت، منی نزیک ببی، من آئیا دوست داراں۔ فاذا احببته كنت سمعه الذي يسمع به۔ اگاں منا آ دوست بیت، من آئی ہما گوش باں کہ اشکنت۔ وبصره الذي يبصر به۔ و آئی ہما چم باں کہ گندیت۔ ويده التي يبطش بها۔ و من آئی دست باں کہ گیپت۔ ورجله التي يمشي بها۔ و آئی پاد باں کہ روت، بزاں اللہ آئی ہاٹیگ و کمک بی۔ ولئن سألني لأعطينه۔ اگاں آ چہ منا لوٹیت، من پکا آئیا دیاں۔ ولئن استعاذني لأعيذنه۔ اگاں آ منی باہوٹ بیت، من آئیا پناہ دیاں۔ رواہ البخاری۔